زهرا سلام الله عليه جو واسطو ٿي ۽ اما بتول جي ٻچڙن جو واسطو ٿي، چادر تطهير چادر زينب جو واسطو ٿي، بابا غلام رسول منگي سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، سائين جي پٽن کي، ٻچڙن کي، ڀائٽن کي، امڙين نياڻين کي قيامت تائين شاد و آباد فرماء. او مولا اي ڪريم! سائين وارن جي روزيء ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج عطا فرماء. هنن جا قيامت تائين هر موڙ تي سڄڻ سامهون ڪجاء ۽ دشمن دور فرماء. علي اصغر ۽ علي اڪبر جو واسطو ٿئي. اڄ جيڪي به هن دعا ۾ اسان سڀئي ويٺا آهيون، اڄ اسان سڀني جو ٻيڙو تار، اڄ سڀني جا ڏک درد، غريبتون، تنگدستيون دور فرماء. او منهنجا مولا اي ڪريم! اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو صاحب کي سائين جي ٻچڙن کي سدا شاد و آباد فرماء. سائين عبداللطيف ٻرڙو سائين کي سائين جي ٻچڙن کي امان زينب جو واسطو ٿي هر مشڪلات کان قيامت تائين پناهه پناهه عطا فرماء. جيڪي به ٻرڙا هن دعا ۾ ويٺا آهن سڀني جا قيامت تائين ٻچا گهر آباد فرماء. جيڪي به منگي فقير هن دعا ۾ ويٺا آهن اڄ سڀني جو ٻيڙو تار. سائين موذن مسجد ۾ جيڪي آذان ڏيندا آهن سائين محمد حسن منگي صاحب کي صحت ۽ وڏي حياتي ۽ روزي ۾ گنج عطا فرماء. او مولا اي ڪريم مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. مولا اڄ جنهن جنهن مون کي دعائن جي لاء چيو انهن سڀني جا ٻيڙا پار فرماء. غلام رضا مهيسر سائين جي شهزادي محمد علي مهيسر کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. اسان جي سنڌ ڌرتي وطن پاڪستان کي پنهنجي حفظ و امان عطا فرماء. اسان جي ملڪ جي پاڪ فوج.